ارے زبیر، مجھے دو روٹی گرانا کباب دے۔ ہاں، بیا بھائی جان۔ یار، منا جوڑی چپل لوٹی، 1100 کیا؟ اے گڑا چی ہیں؟ رو، 1100 اے وہ لیڈیز چپل ہے، منو۔ اے لیڈیز ہے نا، تو بھی انگو اے بھی لیڈیز ہے۔ ہاں نا، 1100۔ کئی پادے لوٹی؟ پتی۔ کئی پادے؟ کئی پاد چو نمبر ہے؟ کئی پاد نمبر ہے 86، 86، 88 میں نکل۔ 86، 88۔ آرٹیکل نمبر ہے یہ؟ آرٹیکل نمبر۔ ٹھیک ہے یار، تیری گراہک استاد ہے۔ صحیح ہے۔ میں جو دے میں ہونا۔ چپل وہ وشا چکر ہے ایسا؟ یہ 5500۔ 5500؟ ہاں۔ نہ، ڈیفنس دکان ہے تو وہ 5500 ہے۔ ڈیفنس والا بھی ہمدا کہاں کرے گا بھائی جان، پریشان بہ کے ضرورت نہیں، وقت حالات مہنگائی ہے بچا۔ بھلے 5500 تو صرف کوئی خوبی ہے، کوئی چیز ہے، گارنٹی ہے اسے؟ گارنٹی سے کوالٹی ہے بچا، مینو منوڑے رہے نا۔ ہاں۔ لانچے ضرورت نہیں ہے، شالا ایر کشی ساتھ نہیں، چپک، چپک، چپک کی طرف آ۔ پہلا میرے تسی چپل گندگو، مارے تو راہ منے۔ تے آخری بار ڈنا درکا ہے، کا وفات پہ، برو۔ گڑا مردم چوش کے 5500 ترا گوشگو بتا۔ کجا چے اتو تو منا کجا چے ڈنا چے تے کجا چے تے گئے؟ گڑا پاسپورٹ ویزا بھی خرچہ ہوتا تو منا تاکہ۔ چلو دی۔ کمال ہے یار، چپل گرے تے جنگا تے گئے تو۔ کارا بچا یار، کنگے چیشی۔ ہاں، اے گراکانی چی، چی سبا اے برے۔ اللہ وتے بہیشی، مچی دکان پچ کتا پدائی گندے کنتے نکل شیشی۔ نہ، اشیا است شر سیلز مین ہے۔ منی چی قصور؟ پی ڈی ایم، میڈیم شما لگتگ یا گراک نفس سکے، نی تو روے شکارا، ڈورا ترینے ترینے آپے بیچارہ آ مچی در نے کیکڑا ادھر کے۔ اچھا، ڈیل کا یار، تو سرا تر مدے یار۔ سلام، ہیرو یتا بھائی۔ پتنگ چار گئے جی۔ ارے بابا، سر کر رہی اجامہ برو۔ ارے بھائی، سونا صحیح، مید صحیح ہے تو لڑتا گئے نہیں۔ تئی زمانہ بس بند ہوتگا۔ اچھا۔ ہاں۔ ارے چپل ہے، سینڈل نہ، نہ، شانی پشتا سجے کسے مٹھائی ہے۔ ارے مٹھائی سے خبر یاد ہے۔ ہاں۔ میں چاکی والے سے پیدا کو۔ ہاں۔ مٹھائی دکان، پکوڑا، سموسے، درو جلیبی، ڈنا ایرا، مکس سرایا۔ ہاں، مچھر۔ چپل، ہاں، چپل شیشہ کے تو گیا۔ پی ڈی ایم سرکار ہے۔ گورنمنٹ ءَ بچا پی ڈی ایم۔ نا، گورنمنٹ ءَ برنے بلے اے چپل، اے پادے چپل۔ گڑا پادے کا کیش ہے نا، ترا گٹا آر بندی تری۔ گڑا ہمیں تو میں گوشگو کہ ورگے چیز جنہ روڈ سرا، مکس کا یعنی سرا۔ ترا ما گوشگو پی ڈی ایم سرکار ہے، 11 جماعت۔ اچھا۔ آ، نا۔ ابھی چی لوٹی ترا۔ منا چپل لوٹی۔ کئی واسطہ؟ بچے کے واسطہ لوٹی، بچے واسطہ نا۔ سائز چی، نمبر چی ہے؟ نمبر نو خبر نہیں، خبر تو انچو دکان پتر تو ماگو تو درست نہ گرے۔ 9 نمبر بلے تو انی تو جو زکات ہے پر کنے کے۔ ہاں۔ ارے، بلے ڈسکاؤنٹ نا، مفتا ملی۔ مفتا لگات موش ٹکر ترا ملی۔ چلو، چلو۔ اے پر مکان۔ چلو۔ ارے مذاق کرگے تو منی تو منی ٹیما خراب کنگے۔ تو لگت مشت کنگے، گڑا منی کرا بھی دست ہستاں۔ ارے کمال، ارے رسول بخش، اے جعفر، چاہ بیا، دو چاہ بیا۔ چاہ میں، ہاں، بھیتر چے لوٹی ترا بیا۔ ترا چے لوٹی تئی دپ پچے۔ ارے پہلے تو دکانداری بھی کرنا یار۔ دکانداری کنگا تو کم ٹیما خراب کنگا یار۔ یہ تئی ٹیم تئی کتا گھڑی نے تئی پادے چپلے ترا خبر نے تو گڑے۔ مفتا۔ متی واسطہ نا، چکے واسطہ کرے گا۔ چکی چپل نہیں، مردی نہیں ہے، برو۔ چکی ترا ریڈیا ملی۔ آ دے میں ریڈیا برو۔ مار ہو بھائی۔ آ برو ترا پیر برا۔ سر، خوش مگو، عزت سر آپ کو۔ اللہ۔ ہاں، انچو۔ اللہ مدد کو بات ہے۔ زبیر۔ ہاں۔ آ گراکا بچا تو، ہاں، بیا بھائی جان، بیا، تالے بچنا، آ گراکا چے۔ بیا، بیا، بیا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ سلام بھائی جان۔ کیا حال ہے، خیریت ہے؟ ریسلنگ ہے، جنگا سے پیدا کے جی؟ انا ما گونڈو استا چپلے گرگا۔ واہ، گونڈو، واہ، تازہ، تازہ ہے، واہ۔ روچگے نا صوبہ۔ زبیر، ہاں۔ چمپل پیدر اور نامچی۔ ہاں۔ یہ بچے کے پورا ناپے گا اور زیادہ دوستے نا، گراکا جو نا بدتمیزی مکا۔ پادا ایک پادا کش۔ پادا چو کش، وہ چپلا کش۔ یار، یار، 4 نمبر ہے، پاد ہے تو اسی کنے۔ ارے بچہ۔ ہاں۔ 4 نمبر ہے چپل ہے یار۔ 4 نمبر چپل ہے۔ 4 نمبر ہے۔ چونی لوٹی بتا، مضبوط ہے، کمزور ہے؟ نہ، مضبوط ہے کہ ایسے سائے روچا بچلا۔ ہاں، ڈامبر مامبر آج طوفان تو کا پہلے۔ آپ آ جائے گی۔ اچھا، بس۔ کسانے، کسانے کو مزنی نے بیار۔ تو 4 نمبر اسے آئیے پاس، 6 نمبر ہے۔ نمبر ہے نا، بس ایوا نہیں۔ آ دیکھا۔ اچھا، صحیح ہے، صحیح ہے۔ چونا؟ یہ وہ مل جاتا، منی پادے۔ ایک پادے۔ پجامہ بیٹا۔ عربی ڈیزائن ہے، چپا ایسا صحیح لگا۔ ہاں۔ ادا کا؟ اے نہیں، منی چاچے وقتا پادا اٹھتا، منا انگے دورے دے۔ اے وقت نے ہمیں دورے کا بھائی جان، لالٹی نے دورے دنیا۔ اے منی چاچے پادا اٹھتا، وفات بو، انی منا وتی دورے دے۔ مطلب تیرا وفات بیگی نے۔ بہترین، بہترین چپل۔ اچھا نا۔ ہاں۔ سکے ہمارے۔ سکے ہمارے۔ ایسا، ایسا۔ ایسا نا بیچار۔ ہاں، صحیح ہے۔ بچار وتی پادا چیک کنے۔ اے چپل بھی تو داتگ انت، اے سستا ہے، بارے چو با۔ ما نہ سستا نا، اے سداں۔ تو علی برتگا گوستگیں سالا، سال یہ بعد سننا سنتے نا یار۔ اچھا نا۔ اے زبردست آ جاتا لگتگا بھی۔ اے واہ۔ چچکے گا؟ اے کستے 850، 8500 ہے گا۔ اے گونڈو 5500 ہے گا۔ نقد کستے سرا؟ نقد؟ نقد اکا چپل ملی اچو کا برے ریڈی والا صحیح ہے وہ۔ یہ صاف ستھرے تو تازہ چپل نا تو بھی۔ اے زیری، ریڈی والا صحیح ہے وہ۔ ریڈی والا نا، لیٹ آؤٹ سا برو گڑا۔ برے، برے چپلا کشے۔ خراب کرنے کا تے۔ ارے، اے زبیر شی کرنے کا۔ گرک بے ترا ما غریب شاہ مگندا۔ چوی چمڑے آ جانا ما۔ تو بس کان ہے۔ بیا تا، ارے سو، دوری پر جذبات ہے تو کا ترا کو صاف بس۔ یار تو زبیر شی کرنے کا تو ہے نا، بھائی زینا بنے نانی۔ تو آج گراہک کسٹمران زینا بنے تو گراہکانا چپل جانے کا گراہک کجا نہ، مفتا بھی دیا۔ مفتا مزہ ہے تو ابھی زینا بنے کہنے مطلب اسی بات۔ اب تو 8000 دو، تیری کو سکا کہ 8000 نہ دے۔ صحیح نا؟ تو یہ زینا بنے 8000 بن جا، بن جا نا، سارا جا، چارا بیا، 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 بھائی جان، بھائی جان۔ ہاں، با۔ گونڈو واسطہ چپل لوٹی۔ گونڈو پہ؟ چکے واسطہ۔ ماتی باگلے۔ کجا کرے؟ چونے چپل گرے؟ یہ شاتاج والا چپل اتکا۔ شاتاج زمانہ شتا۔ انی منی بدنام ہو گئی۔ ڈارلنگ تیرے لیے۔ انی منی ہے زمانہ۔ ہاں، کرونا۔ کرونا بھی زمانہ شو۔ انی جمبڑو۔ جمبڑو۔ جمبڑو، اے مزنی نہ نا بچہ، تئی سے پادا ماپ کا۔ پاس سالا 9 نمبر ہے۔ ہاں، 9 نمبر ہے۔ اڑے پی ڈی ایم اچھا، P D M design. P D M design, کسانے جو چپلے دے۔ پی ڈی ایم ڈیزائن۔ یا بیٹا چارا۔ یہ نام کیا بیٹا؟ وہ کون ہے؟ یہ پی ڈی ایم ہے، پی ڈی ایم۔ دوش، دوش۔ بلو کے پادے کرتے۔ اے متنا کانا خراب، چکے چپل تیرے چاہیے۔ رشیا تو کا رہوگی نہیں نا شیا، بھرے۔ رشیا تو کا چلے۔ یار، کسانے تازے نہیں، بلو، بلو جری۔ قربان پہ پاک۔ تو بھی جب بھی ما دکان ءَ گئے، شمے کرا چپل نیست۔ جب بھی ما دکان ءَ گئے، شمے کرا چپل مئے چکانی نیست۔ مستری بھی جنک ما آرتگ ات، مرچی تو انچو کو منی گونا۔ یار، نہیں گڑا یک چیزے نہیں نا۔ یار نا یار۔ ما وتا بکنے تے دے۔ تو بیوٹی بینچو دے۔ او بینچو دے۔ برو، برو، سر۔ ابے بروچ پر کا تو راجش کرنا لگ گئے۔ ہاں، بگو۔ دا گراہک نہ بس گراہک نے تو بدتمیزی کرے، بلوچ بیدار نہ رش بیدار۔ یار، یہ طریقہ نہیں یار۔ تو خدا من یار کمو شر دی لے جی یار، یار تو شو کنے نا، اپنا دکان بند کرنا پڑی۔ دکان بند مکان یار، رمضان ماہ۔ گراہکا تو تاچینے گئے یار۔ ما شد میرے یار۔ رمضان ماہ تو اسے ماوا ورے احسان کنے۔ تو شد میرے تو نہ مارا بھی شد پشے تو۔ گراہکاں تاچینے گئے تو۔ ما کجے تاچینے چلو، آگے، آگے، بیٹا کے آئیے بیچارہ۔ مانا انجان ہے تو میرے واسطے، مانا انجان ہوں میں تیرے واسطے، میں تم کو جان لوں، تو مجھ کو جان لے، آ دل کے پاس ہاں، اس دل کے واسطے، جو تیرا حال ہے وہ میرا حال ہے۔ کمال ہے۔ قسم سیٹی بھی تئی پہ صاحب تو ایشا سمجھے۔ لیڑو ہی۔ جی چار گئے۔ ما چمپل چارگو۔ کمال ہے، ما ترا چارگو۔ منا چی چارگے، من دیما داں کارٹون لگتا۔ نہ، نہ، کارٹون نہ، منی گوشگے مطلب ایش شر تو اتکگے گراک کہتے نعمت بھی انتے۔ ہاں۔ تو اتکگے دکان ما ترا ریسپیکٹ کے ہوں۔ تو چیزے نہ چیزے بزیر تاکہ میں بسم اللہ بھی۔ اچھا، ما رحمت دیتا ہوں۔ تو تئی دیم چو نہیں کہ تو چیزے بگڑے۔ میں دکانداری کرنے جا رہا ہوں، بے بدی کرنے جا رہا ہوں۔ ارے، سوری، سوری۔ یہ ڈائلاگ کا بلوچی درکا ہے، بلوچی للے کی لگوچی نا۔ یار، تھوڑا چمپل پیش دار شیا یار۔ ہاں، یہ چمپل ہے بابا، چوٹ نے۔ چمپل، چمپل، چمپل۔ یہ سائز چی ہے پادے؟ منی 15 نمبر ہے۔ کبور۔ کبور، کبور، یار، تو چے کنگا یار، یہ چے کنگا، یہ چے بہ گئے۔ ارے، ارے، تو چوری دکانداری۔ ارے، 15 نمبر کجامی ہے؟ ہاں۔ یہ کجام طریقہ ہے یار؟ یہ؟ ہاں۔ ارے، ہاں، صحیح ہے۔ صحیح ہے۔ ارے بھائی، ایک دم نوکے طریقہ ہے یار۔ اے، دا درو طریقہ نوکاں، بہترین تئی پادے گا پورا۔ ارے بچہ، شودا نے۔ نہ سردار پہ ہم ڈبہ کا، اچھا، ڈبہ کا۔ دیتا چیک کرے گا۔ ہمیں تو ہمیں یہ بچہ 10,000 ہے نیا، 8,500۔ باز مہنگے ہیں۔ کیوں باز مہنگے ہیں؟ کم ہوں گا، سستا ہے کم ہو۔ 8,500، 8,000 بدے۔ برو، برو مفتا داتے گا۔ او چوکا، نہ تئی نہ منی۔ ہاں۔ آخری 3,000 ہو۔ چچو تو گو؟ 3,000۔ چچو؟ 3,000۔ ما چچو گو؟ تو 8,000 گوشتا۔ ارے، 8,000۔ ہاں؟ ارے، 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 میں تو بچا مرچی۔ پہلے تو مجھے پسند نہیں۔ کجا 8,000 ہے؟ ارے، بیا، کجا 8,000؟ کجا سے ہے نا؟ او گالے۔ لو، سکی بری۔ لو۔ کجا چلا رہتی ہے یار؟ تو یار۔ تم نے چھ مذاق کیا۔ ہاں، یہ چے ما؟ چے تو تماشا لگا؟ ما چے تماشا لگا تھا؟ تو منی بڈا آپ کو، تو گراکانی بڈا آپ کو، تو بھائی یک کارے تو۔ کجا 8,000 یار، کجا 8,000، کجا 3,000؟ بھائی، 8,000۔ تو کاروبار بھی؟ کاروبار پہ نبی، منی تو فلم تو برو۔ بس اس کے بارے آئیے چی حال ہے۔ آدھی خاندان ہے میری کجا ہے، من تو ذرا برو۔ ارے چو مکان منی کسانے کسانے چکا والا کارا جواب ہے نا یار، چکانی نان یار، چو مکان۔ ارے منی چکانی نان ہے۔ بڑا آئیے قصور ہے منی۔ آئیے قصور تو انی آئی جنا، بھائی، آئیے خاندان آدھی بیاری بھی راجہ بری بڑی دکان شیشے مشکل پوشن تو درا۔ ما یک گراکے بھی نیلا گڑا دے دکان تو کا، تو منا دکان تو بے عزت کنگا۔ تو بے عزت ہے کارا کا ہوتی۔ ہاں، برو رے۔